اهو معنيٰ توهان معشوق شر جي ڌن ۾ معشوق کي جواب ڏنو اٿم. مان جواب ڏنو. مطلب پوء هي ڪيئن ماڻهو هن کي پروگرام ۾ گهرائن ٿا معنيٰ ڇا ڏسي گهرائن ٿا. ماڻهو گهرائن ٿا رونشي ۾ بي عزتي ڪيونس. معشوق شر جيڪو گانو ڳايو آ ته نه ان جي شاعري آ نه ان جو ڪو سر آ نه ڪو ان جي ڪو مقصد ئي آهي پوء به وڊيو وائرل ٿي آهي معشوق چوي ٿو ته مون کي جيڪا آهي ڏاڍي شهرت ملي آهي. ماڻهو ڏسو گهٽ وڌ به ان کي ڳالهائن ٿا پر هي درويش اها ڳالهه سمجهي ڪونه ٿو گاريون به ڏينس ٿا گهٽ وڌ ڳالهائنس ٿا پر هو چوي ڪونه ٿو. هڪڙي مصرع به مون کي ڪنهن ڪلام جي ٻڌائي ته توهان جو جوتو منهنجو منهن. جيئن ته سوشل ميڊيا تي ٻن ڏينهن کان وٺي وڏو هڪڙو ٽرينڊ پيو هلي بيسرن جو بيتاج بادشاهه معشوق شر جو هڪڙو سوشل ميڊيا تي هڪڙو گونگن جي ٻولي ۾ هڪڙو گانو وائرل ٿيو آهي سوشل ميڊيا تي تمام گهڻي تنقيد ته ٿي رهي آهي پر معشوق شر چوي ٿو ته منهنجي پذيرائي ٿي آهي مون کي شهرت ملي آهي منهنجو اهو گانو ڏاڍو وائرل ٿيو آهي ته ان سلسلي ۾ هن وقت مون سان گڏ سينئر مزاحيه فنڪار غلام نبي ڀنڊ مون سان گڏ موجود آهن ان سان ڳالهه ٻولهه ڪنداسين سوشل ميڊيا تي ڪجهه ڏينهن کان وٺي معشوق شر جو گانو وائرل پئي ٿو ٿئي نه پاڻ کي خبر اٿس ته مان ڇا ٿو ڳايان نه ٻڌڻ وارن کي خبر آهي ته ڇا ٿو ڳائي. معشوق جيڪو ڳايو آهي هڪ ته نه سر ۾ ڳائيندو آهي ۽ باجو هڪڙي پاسي ته پڪواز ٻئي پاسي ته معشوق ٻئي پاسي. کي ڏسي ۽ مان ان جي ڌن ۾ ڳايو ته انهي کي معشوق کي مان جواب ڏيان ته ائين نه ڳائبو آهي هيئن ڳائبو آهي ۽ جيڪو ماشاء الله مون ڳايو آهي نه اهو سر ۾ آهي ڌن ۾ آهي آئون ڌن کان ٻاهر نه ويندس. معشوق شر به يقينن هي وڊيو ڏسندا هوندا معشوق کي جيڪو توهان گانو ڳايو آهي اهو توهان جي ڌن ۾ جيڪو آهي غلام نبي ڀنڊ جيڪو آهي توهان کي پنهنجي گاني جي جواب ۾ جواب ڏئي ٿو. باقي توهان پاڻ ٻڌندو سائين. اهو معنيٰ توهان معشوق شر جي ڌن ۾ معشوق کي جواب ڏنو اٿم. مان جواب ڏنو. معشوق توکي جواب ٿو ڏيان. معشوق شر جيڪو گانو ڳايو آ ته نه ان جي شاعري آ نه ان جو ڪو سر آ نه ڪو ان جي ڪو مقصد ئي آهي پوء به وڊيو وائرل ٿي آهي معشوق چوي ٿو ته مون کي جيڪا آهي ڏاڍي شهرت ملي آهي ته ان کي توهان ڪيئن پيا ڏسو. ماڻهو ڏسو گهٽ وڌ به ان کي ڳالهائين ٿا پر هي درويش اها ڳالهه سمجهي ڪونه ٿو ۽ پويان هو گلا به ڪنس ٿا گاريون به ڏينس ٿا گهٽ وڌ ڳالهائينس ٿا پر هو چوي ڪونه ٿو. شهرت ماڻهن کي اڄڪلهه ڀوڳ کپي سائين مزا کپي. هي ته چئي ٿو منهنجو آواز ڀلو آهي شاعري ڀلي آهي ماڻهو مون کي چاهين ٿا منهنجا پرستار آهن. آواز ڀلو ڪونهي آواز.